پھل حمزہ، خاوند فیاض احمد جان کا دشمن بن گیا۔ آئے روز تشدد کر کے میکے بھیج دیتا ہے۔ میرے والد کے خلاف بھی تھانہ میں جھوٹی درخواست کروا دی۔ پولیس انصاف نہیں دلا رہی۔ والدین کے گھر بوجھ بن گئی ہوں۔ انصاف نہ ملا تو خود سوزی کر لوں گی۔ نصرت بی بی نے تفصیلات کے مطابق نواحی علاقہ چوک بھٹہ کے موضع ملکانی کی رہائشی نصرت بی بی نے انصاف کی بھیک مانگتے ہوئے صحافیوں کو بتایا۔ سال تھی ڳئے میں اپݨے ابو امی دے گھر ٻیٹھی ہاں۔ میکوں جا لکھ ݙتا نے، میں انہاں اچ رہائش کیتی ٻیٹھی ہاں، میکوں کڈھ چھوڑے نے، میکوں جا مکان نی ݙیندے۔ میں آپدا دعویٰ دائر کیتم، میکوں میرا حق نی ݙیندے، میکوں میرا حق ملیا ونڄے۔ حق اچ فیصلہ کیتے، میکوں مار کٹ تے کڈھ چھوڑے سی۔ میں اپݨے گھر چلی ڳئی، میکوں مار کٹ تے کڈھ چھوڑے سی۔ میکوں آہدے جو جیڑھا جا مکان تیکوں لکھ ݙتے می، میکوں واپسی لکھ ݙے۔ ہیں واسطے میکوں مار کٹ تے کڈھ چھوڑے سی۔ ایویں ناجائز ساݙے تے پرچے ݙیندے، الزام لیندے میݙے ابو امی تے۔ ایویں خوامخواہ ایس ایچ او ساکوں سݙی ٻیٹھ رہندے۔ تھاݨہ اوچ شریف اچ درخواستاں ݙیندے، ایویں خوامخواہ ایس ایچ او ساکوں سݙی کھڑے رہندے۔ اساں غریب لوک ہیسے، ہک ٹائم دی ساݙی ہے، ہک ٹائم دی کینی۔ اساں غریب لوک کتھوں ہر ویلے چٹی بھروں؟ حکومت کول ساݙی اپیل ہے، ساݙا حق ݙتا ونڄے۔ اساں غریب لوک ہیسے، ٹھیک ہے، ساݙی وی کوئی سݨو۔ ساݙی گھر دی ہک ٹائم ہے، ہک ٹائم دی کائنی ہے۔ اساں ٻہوں تنہا غریب ہے، ٹھیک ہے۔ ہوں توں بعد ساݙی کوئی اے ارداس تھی، ساکوں انصاف ملا ونڄے۔ میں ٻچی ݙتی ہے، سال تھی ڳئے ٻچی میݙے گھر ہے۔ میݙے اتے تشدد کریندے، میݙی ٻچی تے تشدد کریندے۔ ساکوں قتل دیاں دھمکیاں ݙیندے تے جھوٹیاں تھاݨے تے درخواستاں ݙیندے۔ ٻچی کوں کٹ مار تے مکان توں ٻاہر کڈھ ݙتے نے، ٻچی میݙے کنے ہے۔ تحصیل احمد پور دا میں رہائشی ہاں۔ وزیر اعلیٰ اور وزیر اعظم کول میݙی اپیل ہے کہ میݙا انصاف تھیا ونڄے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ محمد شفیق، راز نیوز، ٹھل حمزہ۔